بسم الله الرحمن الرحيم. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره. فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله، وتلك حدود الله يبينها لقوم يعلمون. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف، ولا تمسكوهن ضرارا لتعتدوا، ومن يفعل ذلك فقد ظلم نفسه. ولا تتخذوا آيات الله هزوا، واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به، واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف، ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر، ذلكم أزكى لكم وأطهر، والله يعلم وأنتم لا تعلمون. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة، وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف، لا تكلف نفس إلا وسعها، لا تضار والدة بولدها ولا مولود له بولده، وعلى الوارث مثل ذلك، فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما. وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف، واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير. والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر و10، فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف، والله بما تعملون خبير. ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم، علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا. ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله، واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه، واعلموا أن الله غفور حليم। खुदा के नाम से शुरू करता हूँ जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। फिर अगर तीसरी बार भी औरत को तलाक़ बाइन दे तो उसके बाद जब तक दूसरे मर्द से निकाह न करे उसके लिए हलाल नहीं। हाँ, अगर दूसरा शौहर निकाह के बाद उसको तलाक दे दे, अलबत्ता मियाँ बीवी पर बाहम मेल कर लेने में कुछ गुनाह नहीं है, अगर इन दोनों को ये गुमान हो कि खुदा की हदों को कायम रख सकेंगे, और ये खुदा की मुकर्रर की हुई हदें हैं जो समझदार लोगों के वास्ते साफ साफ बयान करता है। और जब तुम अपनी बीवियों को तलाक दो और उनकी मुद्दत पूरी होने को आए तो अच्छे उन्वान से उनको रोक लो या हुस्ने सुलूक से बिल्कुल रुखसत ही कर दो, और उन्हें तकलीफ पहुंचाने के लिए न रोको ताकि फिर उन पर ज्यादती करने लगो। और जो ऐसा करेगा तो यकीनन अपने ही ऊपर जुल्म करेगा। और खुदा के अहकाम को कुछ हंसी ठट्ठा न समझो, और खुदा ने जो तुम्हें नेमतें दी हैं उन्हें याद करो, और उसने जो किताब और अक्ल की बातें तुम पर नाजिल की हैं उनसे तुम्हारी नसीहत करता है। और खुदा से डरते रहो और समझ रखो कि खुदा हर चीज़ को ज़रूर जानता है। और जब तुम औरतों को तलाक दो और वो अपनी मुद्दत इद्दा पूरा कर लें तो उन्हें अपने शौहरों के साथ निकाह करने से न रोको जब आपस में दोनों मियाँ बीवी शरीयत के मुआफिक अच्छी तरह मिलजुल जाएं, तो ये उसी शख्स को नसीहत की जाती है जो तुम में से खुदा और रोज़े आखिरत पर ईमान ला चुका हो। यही तुम्हारे हक़ में बड़ी पाकीज़ा और सफाई की बात है।
اور اس کی خوبی خدا خوب جانتا ہے اور تم ویسا نہیں جانتے ہو۔ اور طلاق دینے کے بعد جو شخص اپنی اولاد کو پوری مدت تک دودھ پلوانا چاہے تو اس کی خاطر سے مائیں اپنی اولاد کو پورے 2 برس دودھ پلائیں، اور جس شخص کا وہ لڑکا ہے باپ، اس پر ماؤں کا کھانا کپڑا دستور کے مطابق لازم ہے۔ کسی شخص کو زحمت نہیں دی جاتی مگر اس کی گنجائش بھر، نہ ماں کا اس کے بچے کی وجہ سے نقصان گوارا کیا جائے، اور نہ جس کا لڑکا ہے باپ اس کا، بلکہ دستور کے مطابق دیا جائے۔ اور اگر باپ نہ ہو تو دودھ پلانے کا حق اسی طرح وارث پر لازم ہے۔ پھر اگر 2 برس کے قبل ماں باپ دونوں ہی اپنی مرضی اور مشورے سے دودھ بڑھائی کرنا چاہیں تو ان دونوں پر کوئی گناہ نہیں، اور اگر تم اپنی اولاد کو دودھ پلوانا چاہو تو اس میں بھی تم پر کچھ گناہ نہیں ہے، بشرطے کہ جو تم نے دستور کے مطابق مقرر کیا ہے ان کے حوالے کر دو، اور خدا سے ڈرتے رہو، اور جان رکھو کہ جو کچھ تم کرتے ہو خدا ضرور دیکھتا ہے۔ اور تم میں سے جو لوگ بیویاں چھوڑ کے مر جائیں تو یہ عورتیں 4 مہینے 10 روز عدے بھر اپنے کو روکیں اور دوسرا نکاح نہ کریں، پھر جب عدے کی مدت پوری کر لیں تو شریعت کے مطابق جو کچھ اپنے حق میں کریں، اس بارے میں تم پر کوئی الزام نہیں ہے، اور جو کچھ تم کرتے ہو خدا اس سے خبردار ہے۔ اور اگر تم اس خوف سے کہ شاید کوئی دوسرا نکاح کر لے ان عورتوں سے اشارتاً نکاح کی قبل عدہ خواستگاری کرو یا اپنے دلوں میں چھپائے رکھو تو اس میں بھی تم پر کوئی الزام نہیں ہے، کیونکہ خدا کو معلوم ہے کہ تم سے صبر نہ ہو سکے گا۔ ان عورتوں سے نکاح کا خیال آئے گا لیکن چوری چھپے سے نکاح کا وعدہ نہ کرنا، مگر یہ کہ ان سے اچھی بات کہہ گزرو تو مضائقہ نہیں، اور جب تک مقرر میعاد گزر نہ جائے نکاح کا قصد بھی نہ کرنا، اور سمجھ رکھو کہ جو کچھ تمہارے دل میں ہے خدا اس کو ضرور جانتا ہے، تو اس سے ڈرتے رہو، اور یہ بھی جان لو کہ خدا بڑا بخشنے والا بردبار ہے۔ سبیل قرآن، ہدایت کا راستہ۔